എല്ലാവരും കൂടെ ചെല്ല അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. മൗലായ സല്ലി വസല്ലിം ദൈമൻ അബദ അലാ ഹബീബിക ഖാ ഖൽഖി കുല്ലിഹിം. മൗലായ നല്ല ജോറിൽ ചൊല്ലോ. മാധ്യങ്ങളൊക്കെ മലപ്പുറം ജില്ലയിൽ നിന്നും കേരളത്തിന്റെ ഒരുപാട് ദൂരെ നിന്ന് 100-300 കിലോമീറ്ററുകൾ സഞ്ചരിച്ച് ഇവിടെ വന്നിട്ട് നമ്മളെല്ലാരും ഉറക്കെ ചൊല്ലുന്നുണ്ട്. നിങ്ങൾ മെല്ലെ ചൊല്ലുമ്പോ മനസ്സിന് വല്ലാത്ത സങ്കടം. എല്ലാരും ഉറക്കെ ചൊല്ലുക, നല്ല റാഹത്തിൽ ചൊല്ലുക. നമ്മളിപ്പോ അവിടെ ഇരിക്കുന്ന സമയത്ത് ഏതെങ്കിലും ഒരാളുടെ കസേരയുടെ അടിയില് ഒരു ഉച്ചി വന്നിങ്ങനെ നിന്നാല് എല്ലാരും കൂടി പേടിച്ച് ഓടും, കസേര ഇട്ടടിക്കും. ഭയങ്കര ശബ്ദമായിരിക്കും, സദസ്സിൽ ഫുള്ള് ശബ്ദമായിരിക്കും. ഈ മൈക്കയിൽ കേൾക്കുന്ന ഒച്ചയേക്കാൾ ഭയങ്കര ജോറ്, ഭയങ്കര ശബ്ദമായിരിക്കും. അങ്ങനെ ഒന്നും അല്ലാഹു തആല നമുക്ക് ശബ്ദം ഉണ്ടാക്കാനുള്ള അവസരം തരാതിരിക്കുമാറാകട്ടെ. നമ്മൾ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മദഹ് ചൊല്ലാൻ വേണ്ടി ശബ്ദം ഒന്ന് കൂട്ടറു കൂട്ടറു എന്ന് പറഞ്ഞിട്ടുള്ളൂ. അപ്പോ എല്ലാവരും ഒന്ന് ശബ്ദം കൂട്ടറു, എല്ലാവരും നല്ല ജോറിൽ ചൊല്ലറു. അല്ലാഹു തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അള്ളാഹു നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. സ്വർഗീയ ലോകത്തിൽ നിന്ന് ഹബീബ് നോക്കിക്കാണുന്ന നല്ലൊരു മജ്ലിസായി അള്ളാഹു നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ മജ്ലിസിന് വേണ്ടി കഷ്ടപ്പെട്ട ഒരുപാട് ആളുകളുണ്ടാവും. അള്ളാഹു തആല അവർക്കൊക്കെ സലാമത്തും റാഹത്തും ഇസ്സത്തും നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അഹ്ലു സുന്നത്ത് വൽ ജമാഅത്തിൻ്റെ ഒരുപാട് കർമ്മധീരരായ നല്ല ആളുകൾ ഇവിടെയുണ്ട്. ഈ വീട്ടുകാർ, ആ വീട്ടുകാരുടെ മുറ്റത്താണ് നമുക്ക് ഇങ്ങനൊരു മജ്ലിസ് ഒരുക്കിയിട്ടുള്ള. അല്ലാഹു തആല ഈ വീട്ടിലും നമ്മുടെ വീടുകളിലൊക്കെ ഖൈറും ബർക്കത്തും നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഈ കുടുംബത്തിൽ നിന്നും, നമ്മുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്നുമൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടിട്ടുണ്ടോ അവരുടെയൊക്കെ ഖബറുകളിൽ അല്ലാഹു തആല സന്തോഷം നൽകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഉറക്കെ ചൊല്ലണം, അല്ലാഹു തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. യാ റബ്ബി ബിൽ മുസ്തഫ ബല്ലിഗ്മ ഖാസിദന واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي ما شاء الله الله تعالى قبول شيء ما راغت അമിന് തദകുരി ജീറനിം ബീദി സലമീ മസജിതദം അഞ്ജറാ മുഖലതി ബീരമീ ചല്ലർ മൗലായ സല്ലി വസാ ഇന്ദാ ഈമൻ അബദാ അലാ ഹബീബിക ഖൈ ലിഖൽഖി കുല്ലിഹിമീ حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا اله الا الله مولاي صلي وسع دائما ابدا على حبيبك خير بخلقي كلهم أمحبتي ديهمي تلقائي كذيمتي وأومال البرق في للماء من إغامي فما لي عينيك إن قل تكفو فهامتا وما لي قلبي كئيب قل تستفق يا هيمي آيك سابو سابو آن نلقب ملك تيمون ما بين منسجمين من هو ملتاريمين مولايا صلي وسار
دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم تريد لم أن لا تولدي ولا أردت لذيك للبني والعالمين فكيف تنكره من بدا ما شهدت به عليك عدول الدمع والسقم وأثبت المجد خط أبرة وظنا مثل البهار على خديك والعالمين نعم سرى طيف من أهوى فأرقني والحب يعترض لذات بالعالمين يا لائمي في الغفل أدري مذيرة مني إليك ولو سبت لم تلومي عددك حالي يدى سدي بمستتري عن الهشاة ولا دائم محسمي محلتاني النسخة لا لست أسماؤه إن المحب عن العذال في صممي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم إني تغمت نسي الشيب في يدني والشيب أبعد في نسح عن التهم فإن أمارتي بالسوء ما تعذت من جهلها بنذير الشيب والهرم ولا أعدت من الفيل الجميل قرار ضيف ألم برأسي غير محتشم لو كنت أعلم أني ما أبقره كتمت سرا بدالي منه بالكتم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم ملي برديجي ماهم من غوايتها كما يرد جماع الخيل باللجم فلا ترم بالمعاصي أسرى شهوتها إن الطعام يقوي شهوة النهم ورائها بقي في الأعمال صائمة وإن هي استحلت المرعى فلا تسمي كم حسنت لذة للمرء قاتلة من حيث لم يدري أن ثم في تسمي تلر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بخش الدسائس جوع ومن شبع فرب مخمصة شر من التخم واستفرع الدم أمين أين قد امتلأ من المحارم مال حمية الندم وغالب النفس شيطان بعثهما وإنهما محلا النسح فتهم ولا تطع منهما قسما ولا حكما فأنت تعرف كيف الخصم والحكم أستغفر الله من قول بلا أمل لقد نسبت به نسلا لذي حكم أمرتك الخير لكن ما اتمرت به وما استقمت فما قولي لك استقمي صلر مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير بالخلق كلهم الله
ഹിയത്തു സുന്നതമാൻ അഹിയല്ലാ ലമ ഇലാ അനിസ്തത ഖദമാ ഹുള്ളറ മിൻ വറമി വശദ്ദ മിൻ സഹബി അഖശാഹു വതവാ തൽഹി ജാരതി കാശ് ഹമ്മുതറഫ ലദമി മൗലായ സല്ലി വസാ ഇന്ദായിമൻ അബദാ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമി വറബദത് ഹുൽ ജിബാ നിശ്മു മിൻ ദഹബി عن نفسه فأراها أيام شممي وأكدت زهده فيها ضرورته إن الضرورة لا تعدو على العصم وكيف تدعو إلى دنيا ضرورة من لولاه لم تخرجي دنيا من الردم محمد سيد الكونين والثقلين والفارقين من عرب ومن عجم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم نبيون الامرون ناهي فلا احد ابر في قولنا منه ولا نعم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الاهوال مقتحم داء الى الله فالمستمسكون به مستمسكون بحبل غير منفصم نفاق النبيين في خلق وفي خلق ولم يدانه في علم ولا كرم وكلهم من رسول الله ملتمسون غرفا من البحر او رشفا من الديم وواقفون لديه عند خدهم العلم او من شكلة الحكم فهو الذي تم مرناه وسورته ثم اصطفاه حبيبا بارئ النسب منزه عن شريك في مخازنه وجوهر الحسن فيه غير منقسم اذا ما ادأته النصارى في نبيهم واحكم بما شئت مادحا فيه واحتكم وانسب الى ذاته ما شئت من شرفي وانسب الى قدره ما شئت من عظمي فان فضل رسول الله ليس له حد فيعجب عنه ناطق بفمي لو ناسبت قدره اياته عظما احيا اسمه حين يدعى دار سليم لم يمتهن بما تعل قلوبه ارسلنا علينا فلم نرتب ولم نهم اي الفرف ممرناه وسورته ثم اصطفاه غبي بارئ النسم اي الفرف ممرناه فليس يرى بالقرب والبعد فيه غير منفخم كالشمس تظهر للعينين من بعد صغيرة وتقيل الطرف من امامي وكيف يدرك في الدنيا حقيقته قوم النيام تسلونه بالحلم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مبلغ العلم فيه انه بشر وانه خير خلق الله كلهم مبلغ العلم فيه انه بشر وانه خير خلق الله كلهم مبلغ العلم فيه انه بشر وانه خير خلق الله كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم وكل أين ترسل الكرام بها فإنما اتصلت من نوره بهم فإنه شمس فضله كواكبها يظهرن أنوارها للناس في الظلم أكرم بخلق نبي إنزاله خلق بالحسن مشتمل بالبشر متسم كالزهر في ترفي والبدر في شرفي والبحر في كرمي والدهر في هممي كأنه وهو فرد في جلالته في عسكر حين تلقاه وفي كأنما اللؤلؤ المكنون في صدفي من معدن منطقي من هو متسمي أطيب يدي لطور بل لما أظمه طوى
بالي منتشد منه ما ملتذب مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ابانا مولده الطيب انصريه يا طيب مبتدئ منه ومختتم جل حسبي ربي جل الله ما في قلبي خير الله نور محمد صلى الله لا اله الا الله مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يوم تبرز فيه الفرس انهم الغنر بحلول البوس والنقام فبات ايبانك استواه بمرصديون كشمل اصحاب كسرى غير ملتئم والنار قامده الانفاس من اسفي عليه والنهر ساهي العين من سدم وساء سامت غلط بغيرتها ورد واردها بالغيل حين لمي كأن بالناري ما بالماء من فللي حزنا وبالماء ما بالنار من ظرمي والجن تغتب والأنوار ساطعه والحق يظهر من معنى ومن كلم أمو بصمو فإعلان البشائر لم تسمع وبارقة للنار لم تشمي من بعد ما أخبر الأقوام كاهنه بأن دينهم المعوج لم يقم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خالد.